এটা দেখে বাখরা হই না, আল্লাহ তাকে খেয়াল কোরআন ভাবে চান হইছে, তাকে আছাম জানা বাচ্চা উঠতম আনতে যা ছুই বরাবর আজা কারিম কোরআন বিমনা কাজ শুনি তাতে তো তো দুনে আগে কসুতান আল্লাহ জান দেয় আবার কিছু কম মশিনি জানে ঠিক বলতে মতো জানে ঠিকটা মনে চান হইছে ঠিকটা মুখে বুদায় মাতিয়ে পাচ্ছি এই মাসুম হচ্ছে কি পুষ্ট কিসা কমজোর হায়া আকাবিরি জোর
محلات بو کمزور حیا اکابری زور هلو آجا. السلام علیکم. السلام علیکم مشین برای کتا بکیم کتا جمع کتا جمع کتا جمع کتا جمع های مشریم را چادو برکتا اما حاجت نه حاجت روانه و نه تاوا تو حاجت کی کو تنا در لحاظ خوشبو حضرت کے بعد کو جا تو حاجت چه بسان سے تو کے خدمت کو جا تو حاجت بسان مشریم نری کیلا تھا ما حاجت لگا ما سفار نشی شوری بہار رشتی نو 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 مکو ہر پیشی کیا کرنا حاجتان اللہ کا دیس کو دی دی مانو کا کسا ناش کا ہش مکو تانن نو بیلیو میں نے تانن تے خدمت کرے ہستا ہتا بیٹا صحیح نا صحیح جاؤ مت تبو مہربانی جاؤ اللہ حافظ سو سوچ رہی مشری ننی دی بھیم اوا کل پت دی وسین ہم نے وات وسیتا اوا نہ منزلی تورتا اوا تلو دی منتم ہتا ہات کرم دی اردا منزلی توریتام تلو دی منتام ہر دو دی ارتام مشرین ننے یترویو مکالا تکوری حوالا اللہ نمو گانی بائی کا زندہ گانی اوا تا سر اجازت مشکی مان تا حسپون گا پاری من مشری نا اوا حجو بچے نین بی من نانی غیری کے لاؤ نانی غیری کے لاؤ رے تائی بوغے کی بوغے کی مائیو بسان جام جاؤ جگہ دی اللہ ہو اپنے سے کی تو بسان تانچی تاتار دے بسان دی بابا کے بسان نا پھر سے کی بسان تو ماں بسان دینو مقام ہوا رہ دینو ماں پھر سے کی بسان بسان بابا وقت تار مار دیا تان دے بسان مقام ہوا رہ دینو بوگے کی بیسان ماں پیسی کی بیسان جاو رہی آرے پیسی رہی آرے نانو غیجی پیسی تاندوراریو نسی کوسی کوسی چھوئی ہائی کوسی کوسی چھوئی ہائی ای مسجد توریتا ای ہاتھرا باس گنتا چھیو تہ جدو بچین ہس بیڈا بائی روپی تائی تہ جدو تین روپی تائی نیمے جاتا نسی تائی کی موشا تیرا ایکو کی چام لاؤ تو وہ نسا پی سیتائی سیتانو شیٹو گیتا تے اچھا ہوا زہائی کیا وات کی نیمیج آرے تو وہ نسین چپھیر بادشاہ ہی سپاہی اسنی تیاری ایمان پوری خورسائی
مجرموں کیا سزا ملی مجرموں بادشاہ سلامت ہے مش بارہ سخت غلط کرم بہرحال سو سزا ہے کہ ہم سنگا سار بلی سنگا سار بلی جور مہاجرین حاجب مانانون هلنانون نرازی مدو سجرانون اوه یارس مهلتی باچو تو پیش کن رفا سلامت مجرم کے فریاد کو ایک مشکران تس ملاقات کو ایک مشکران کنی انگیور ناراضی صاحب اب حشارت ہم کی حیا بے قصور بھی آئے ہم صرف کی صرف ہم نن و ناراضگی ہم حیات و تاریخ لہٰذا تو ہم تمام ادم ہم تو کیا کوری حیا حاج کوری اور صحیح در کا حاج کوری ہے تان نن و بہلی و گانی تان نن و رضا کوری حیا بیتوا بھی حاج جی کوری گیا حاج کوری ہم خوشان کوری ہم پار کو تعمیل تاکہ مجھے اللہ بچہ سلامت بچہ کوری کیا ہم دیتی ہم خوشان کو ہم روشاو جمع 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 باچو سلامت ہو حکم سے اکرما اچ دیتا اکرما اچ دیتا ننو نسا توریتا ای ما شیرین نه ای ما بودبول نه ای ما چاروشی
لا إله إلا الله محمد رسول الله الله Allah pak har işleri o. Har işleri o. Dubara doy, dubara doy, dubara doy. Allah o kaka işke kamini ki. Lihaza an nan tatan nano tato nek namun ki. Nano tato nene. Allah pak an jane madi imata tan biti ezi. Ato şeli kori. Ato fonga pori to hosta pori. Tato di nane di hosta pori. Kato da beheli gani ki. Dünya kamyap o. Pura dünya di kıyamet di tabaçen, dünya di tabaçen zat. Aga kik ne kota, kıyamet di dünya itaha karşı. Hatta gayet et mağut apsat peygam ay ki, kebra gini, ke dostan, ke tsik, ke lüt kesin miki. Tanene tetan, tato pongo muguna, pongo mutlu ki halbo. Hato lüt in karma koru ase, kya kere to lüt, bil kul, taslim ka to lüt manur. Mağut apsat, nene tato vanen,